حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو۔ بیماری بڑے زور دی پھیلی ودی ہے تے حکومت اعلان ودی کریندی ہے، اݙے دے اتے کوئی بندہ نظر نہ آوے، لوفر جیرھے سب ٹٹو ٹیرے جتی لوسی ودے ہوندن، سارے اپݨے گھریں ونڄ ٻہو، ٹی وی چلاؤ یا مجرا ݙیکھو، تہاݙی مرضی۔ ولا نہ کھائے، ساکوں کٹے نے تے نال شاپر ہݨ ٻدھیندے ودن پچھوں، پچھوں پلو دے شاپر ٻدھ تے ول بھڄیندن۔ تساں مہربانی کرو، اپݨے اپݨے گھریں ونڄ مرو۔ کرونا وائرس خود چھتی تھئی ودی ہے، ہوں کنوں زیادہ پاکستان دی حکومت چھتی تھئی کھڑی ہے، وٹھی تے وی لیندی ہے۔ ولا نہ کھائے کاکا، اٹھو، مہربانی کرو، نکل ونڄ، و نکل ونڄ چھوہرا، توں وی نکل ونڄ، چھوہر چھٹکر جتی ہن، سارے ظالم دے پترو، نکل ونڄو، کجھ خدا دا خوف کرو، بیماری خود آہدن چھتی تھئی ودی ہے۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو۔ بیماری خود چھتی تھئی ودی ہے، ہݨ فوج آندی پئی ہے، خود فوج۔ متاں کئی خیال اچ ہووو بھئی وٹھی تے ہݨ خود ڈھک ݙیندن۔ ول کٹے نے، ہک چھوہر کوں کل کٹے نے، اونکوں لہو دا کلولا نکتن، چت لال کر سٹیے نے کٹ کٹ تے۔ تساں چپ کر تے نکل ونڄو اتھوں، او نہ ہووے تہاݙی وی چت ایویں کٹیجے لال ہووے، ول مرچاں وی نال سٹیسن، ارداوا وی نال پلیسن۔